تقسیم کرنے نعمتیں رمضان آ گیا۔ اللہ تیرا ہے احسان، روزے نمازیں اور قرآن ہے یہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، نحمدہ و نصلی علی رسول الکریم۔ سجیں پہ درود شریف۔ تو مرچی کہ مئے کیمرہ دیما مقصد ہمیش ایں کہ ما شمارا یک کسانیں کلپے پیش بداریں۔ آ کلپ باز قابل سمجھ اور قابل غور ایں۔ تو بیا شمارا کلپ نیمگا بریں۔ علم و ادب۔ شما ہمے سوچئے کہ یک نارمل ابداری اور ایشی توکا سمجھگ ءِ گپ چی، مقصد والا گپ چی۔ تو من شمئے معلومات ءِ توکا اضافہ بکنیں کہ اے یک نارمل ابداری، ہما مغیر حضراتانی ارینج کتگیں ابداری ایں جو غریب طبقہ ءِ مردمانی واسطہ ایں۔ ہے بن کے مہمان نور رمضان۔ نور رمضان۔ تو ماشاءاللہ شما ادا مناظرہ گندگا ئے کہ ادا ماشاءاللہ زیادہ سے زیادہ مردم ادا شرکت کتا اور ادا مختلف قسم خوردنوش ہم ایر۔ تو من امید کناں کہ شمارا اے ویڈیو مقصد سمجھا ات۔ تو من ہمے گوشگ لوٹاں کہ ما گیش ءَ چہ گیش، یعنی اے وڑیں نیکیں کارانی توکا ما سبقت بکناں اور دیما بکناں تاکہ ما وتی علاقہ ءِ توکا غریب طبقہ ءِ مردمانی آنی و چیزے مدد کت بکناں۔ شمارا ویڈیو کمو بھی دوست بو تو ویڈیو لائک بکنے اور چینل سبسکرائب بکنے اور کمنٹ بکنے۔ اللہ میارے۔